منگلا ڈیم نا پانی نیچے لہی رہیا اور اس نے اندر جو کچھ ہے سی او سارا کچھ باہر آئی رہیا۔ بیک سائیڈ تساں کی تھنپال دربار نظر آئی رہی ہوسی ہے، او وی آلموسٹ باہر نکلی آئی ہے۔ اس دربار نے ارد گرد بہت ہی بڑا اور قدیم قبرستان سی، جس نے وچ ساڑے آباؤ اجداد دیاں قبراں سن، جنہاں نی ماری ہوئی ہے تباہی، اٹاں اکھڑی نا تاں او دہ پار گیاں ہویاں۔ قبراں نے اتھا نشانات ہی مٹی گئے۔ اے جتنیاں تساں کی اٹاں نظر آئی رہیاں، اے ساریاں قبراں نیاں اٹاں ہیاں۔ اے وی قبر ساری ڈیمیج ہوئی ہوئی ہے، اس نال جتنیاں پڑیاں ایسے نا، او ساریاں نیچے ٹٹھیاں وا۔ اے دہ پڑی ہے، جس نے اپر لکھیا ہویا آخری آرام گاہ۔ اساں اس پڑی کی چائی تے اتھے اپر رکھی ہونے آں۔ انہاں نے اپر کافی آیتاں وغیرہ لکھیاں ہونیاں، انہاں نی ہونی ہے بے حرمتی۔ جیسا کہ اے دیکھو سورت لکھی ہوئی ہے، او تساں پڑھی سکنے ہو، انا اعطیناک الکوثر۔ اتھے میں آیا، ماڑی نظر پئی ہے دکھ نیچے، اے تساں چیک کرو ہے۔ اتھے قبر اے طرف نہیں جانی ہے۔ اس طرح تے کافی زیادہ اساں قبراں چیک کری رہے ہاں، جنہیں سوراخ ہوئے زمین بوس، او قبراں ہونیاں جانیاں۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو ہے، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے میں موجود ہاں منگلا ڈیم نے کنارے۔ منگلا ڈیم نا پانی بڑی تیزی نال نیچے لہی رہیا اور کساناں کیندا ہے سکھ نا سانس۔ اور اس وجہ سوں کیاں کہ کساناں اتھے راہنیاں ہیاں کنکاں، اے سارا میرا کنکاں نال پرویا ہونا سی، پر جنوں اے سارا پانیاں نال پرویا ہویا۔ توڑو توڑ تساں کی پانی ہی پانی نظر آئی رہیا ہوسی ہے۔ کیاں کہ اس واری منگلا ڈیم نے پانیاں نی سپیڈ انتہائی سلو ہے، تھوڑا جہا علاقہ کلیئر ہویا، اس ایریے تے کنکاں لوک راہی رہے اور اس نے اثرات وی تساں کی نظر آئی رہے ہوسن ہے۔ اس بیچ نی حفاظت واسطے او اتھا اپنے سیکیورٹی گارڈ وی کھلائی گئے۔ ایک سیکیورٹی گارڈ اے ہے تے دوسرا سیکیورٹی گارڈ او دا پار چائے وے دو ڈنڈے۔ کوئی وی اس سائیڈ پھرے نا تاں اسی او ڈنڈا دسنے تاں اسی بھگانے نی کوشش کرنے۔ اگر میکی انہاں ڈنڈا دسیا تاں پھر میں وی اپنا ہتھ ہی نہیں دسیا تاں پھر انہاں میکی اچھن دتا ادھر۔ ویسے می پھرن کون دینے سن ادھر۔ اے اس وجہ سے اتھا لائی گئے تاکہ پرندے ادھر اچھن نہ اور اے دانے چگن نہ آ۔ پرندے اے سمجھسن کہ اتھا کھلتا ہویا بندہ، تاں اساں کول گئے ہاں تاں او اساں کی مارسی آ، او اتھوں بھگاسی ہے۔ اے اپنا سارا ایریا منگلا ڈیم نے پانیاں سوں کلیئر ہویا ہے۔ اس ایریے تک کنکاں لوکاں راہی اڑیاں ہیاں۔ جوں جوں پانی نیچے لہی رہیا تاں اتھا وی عوام کنکاں راہی رہی ہے، تاں اساں اتھا چیک کری رہے ہاں۔ اس ایریے وچ توڑو توڑ سیکیورٹی گارڈ انہاں کھلائے وے۔ اتھا تاں پراپر انہاں صحیح سسٹم بنایا نا۔ اور انہاں خرچہ وی کیتا ہے، انہاں پر انہاں اپنیاں قمیضاں لائیاں آں، او پار وی قمیض انہاں پنائی ہے تے اسی وی انہاں قمیض پنائی ہے۔ اور قمیضاں وی اساں کی بالکل نئیاں نظر آئی رہیاں۔ دوروں اچھنے ہونا تاں پتہ ایہا لگنا کہ اتھا بندے کھلتے ہوئے، کول اچھو پھر پتہ لگنا کہ سیکیورٹی گارڈ کھلتے ہوئے بیچاں نی رکھوالی واسطے۔ منگلا ڈیم نا پانی نیچے لہی رہیا اور اس نے اندر جو کچھ ہے سی او سارا کچھ باہر آئی رہیا۔ بیک سائیڈ تساں کی تھنپال دربار نظر آئی رہی ہوسی ہے۔ او وی آلموسٹ باہر نکلی ہے یا پر اس نے اندر جانے نا جا راستہ کونی ہے کہ اس راستے چ اجا وی پانی ہے 2 سوں 3 فٹ۔ اجا دو چار دیہاڑے لگی جاسن، اے پانی لہسی آ، اس تو بعد تساں اس دربار نے اندر جائی سکنے ہو۔ منگلا ڈیم چڑھنے سوں پہلے اسی رنگ روغن کیتا گیا سی، پتہ ہی ہن کون چلنا کہ اسی رنگ کیتا وی گیا سی یا کونی۔ دربار ساری کالی سیاہ ہوئی وی ہے۔ اس نے اپر پانیاں نے پے وے داغ۔ ہن اسی دوبارہ غسل دتا جاسی ہے، رنگ روغن اسی کیتا جاسی ہے۔ اور اس دربار نی چمک دوبارہ واپس ایسی ہے۔ اس دربار نے ارد گرد بہت ہی بڑا اور قدیم قبرستان سی، جس نے وچ ساڑے آباؤ اجداد دیاں قبراں سن، جنہاں نی ماری ہوئی ہے تباہی، اٹاں اکھڑی نا تاں او دہ پار گیاں ہویاں۔ قبراں نے اتھا نشانات ہی مٹی گئے۔ اے جتنیاں تساں کی اٹاں نظر آئی رہیاں، اے ساریاں قبراں نیاں اٹاں ہیاں۔ جیڑیاں قبراں نیاں اٹاں اے اکھڑی تے اتھا آئیاں ہیاں پانیاں نے پریشر نال۔ جیسا کہ اے تساں قبر چیک کری سکنے ہو، اس نال جتنی ٹائل لگی سی او ساری نیچے ٹہی پئی ہے۔ اس نی فرنٹ آلی ٹائل سی ہے جس پر لکھیا ہویا آخری آرام گاہ۔ صفائی ہوئے، دھون ہوئے، پھر جے تاں اے پڑھن ہوسی ہے۔ اے اگلی قبرا نی پڑی ہے، اے وی ڈیمیج ہوئی وی ہے، اے وی نیچے ٹٹھی وی ہے۔ اس نے اپر کوئی ناں لکھیا ہے، دختر نور حسین، وفات 3 جنوری 2002۔ اے وی قبر ساری ڈیمیج ہوئی وی ہے، اس نال جتنیاں پڑیاں ایسے نا، او ساریاں نیچے ٹٹھیاں وا۔ اے دکھ پڑی ہے جس نے اپر لکھیا ہویا آخری آرام گاہ، اور لکھائی اس نے اپر ہوئی وی ہے سٹور 36 لیاقت روڈ راولپنڈی۔ اے اتھا نا کوئی راولپنڈی نا ایڈریس لکھیا ہویا۔ اساں اس پڑی کی چائی تے اتھا اپر رکھی ہونے آں۔ انہاں نے اپر کافی آیتاں وغیرہ لکھیاں ہونیاں، انہاں نی ہونی ہے بے حرمتی۔ اتھا اس نے اپر کوئی اللہ نے ناں لکھے ہوئے، کیا لکھیا ہویا، کسے پڑھن کو نہیں ہونیاں، اور آیتاں وغیرہ وی لکھیاں ہویاں۔ انہاں کی اساں آرام آرام نال چائی تے اپر رکھی اوڑنے آں، باری باری ساریاں کی۔ اے وی ٹائل اک پئی وی ہے، کافی بڑی ٹائل ہے اور پوری قبراں نی ٹائل ہے۔ اس پر وی ظاہر ہے کوئی ناں لکھے ہوئے، اسی کی چائی تے اساں اپر کری اوڑنے آں۔ جس طرح انہاں نے پیارے ہوسن، چلو ہے کہ اس قبراں نی او سیٹنگ کری گسن، جیہڑیاں ٹائلاں آئیاں او لائی گسن، تے باقی ظاہر ہے نویاں اتھا لگسن۔ جیسا کہ اے دیکھو سورت لکھی ہوئی ہے، او تساں پڑھی سکنے ہو، انا اعطیناک الکوثر۔ اے کوثر اتھا سورت لکھی ہوئی ہے، نیچے وی ظاہر ہے ایسا سورتاں لکھیاں ہوئیاں ہوسن، اللہ نے کلام لکھے ہوئے۔ او ہن ساری قبر ڈیمیج ہوئی ہوئی ہے، تے زمیناں پر ٹائلاں پیاں، انہاں نی بے حرمتی اتھا ہونی پئی ہے۔ اساں انہاں کی چائی تے اپر رکھی رہے ہاں۔ اگے وی کوئی ٹائلاں کسا چائی تے رکھیاں ہوئیاں، یا او اپروں ٹٹھیاں ہوئیاں، اتھے ہی نیچے آئی گئیاں۔ اے اتھا دو ٹائلاں پیاں ہوئیاں۔ اسے طرح ساریاں قبراں ڈیمیج ہیاں۔ ٹائلاں اسیاں پیاں، ادھر پیاں ہوئیاں۔ او پار قبراں ہیاں تے او تاں ساریاں آلموسٹ ہی ڈیمیج ہیاں۔ انہاں نے تے بالکل ہی نشانات مٹنے جانے اور زمین نے لیول پر ہونیاں جانیاں ہیاں۔ اس تو اگے چلے جاؤ، ادھر تاں اس تو وی بری حالت ہے۔ اسے وجہ سوں میں تساں کی آخنا ہونا ہے کہ منگلا ڈیم نا پانی جسے لہنا ہونا، تساں اپنیاں پیاریاں نی قبراں پر اچھو ہے، اتھا اک سلام کرو ہے، اور اس تو بعد اپنیاں پیاریاں نی قبراں اتھا چیک کری لو کہ انہاں نی حالت کیسی ہے۔ اگر او کم لوڑنیاں ہیاں، انہاں نے کم تساں کری لو ہے تاکہ نشانات قبراں نے ٹکے رہن۔ تساں اتھا اچھو ہے تاں اپنیاں پیاریاں نی قبراں پر دعا آخی سکو ہے۔ اگر تساں 2-4 سال اتھا نہ ایسو ہے، انہاں نے ظاہر ہے پھر اتھا نشانات مٹی جاسن، تاں بعد ہی پھر تساں کی اے قبراں ملن نہیں گیاں اتھا، کیاں کہ اے قبراں ہوئی جاسن ہے زمین بوس۔ انہاں قبراں نے اتھا کوئی اچھنے رہنے، رنگ روغن کرنے رہنے سالوں ہی سال۔ ہن ظاہر ہے اے پانی آڑسی ہے، جگہ سکسی ہے، تاں پھر انہاں نے پیارے ایسن ہے، تاں انہاں قبراں نی سیٹنگ کرسن ہے۔ تاں باقی جیہڑے اس دربار پر اچھنے سلام کرنے واسطے، انہاں کی ایہہ آخساں کہ 2-4 دیہاڑے صبر کری جاؤ۔ اجے تساں اس منگلا ڈیم نے ایریے بالکل نہ اچھو ہے، کیاں کہ دربار پر جانے نا اجے راستہ کونی ہے۔ 2-4 دیہاڑے گزرسن ہے، زمین آڑ ٹھرسی ہے، تاں پھر تساں اتھا جائی سکنے ہو۔ کیاں کہ اس حصے تے پانی جا کھلتا ہویا، اے وی جگہ اجے سکی کونی آ۔ او اپر جتھا تک اے شاپر بدھے نا، اتھا تک ساری زمین گلی ہے۔ اس حصے وچ پانی اج کل ہی لتھا آ۔ اس باڑی تے اجا پانی کھلتا ہوا نا، کسا راستہ بنایا کہ اس نے وچوں اے پانی گزری جائے۔ جتنا گزری سکنا سی، او تاں گزریا، کیاں کہ ہن او جگہ مندری ہے، اے جگہ اچی ہے، پھر پانی کتھوں گزرسی ہے؟ اے ہن ظاہر ہے دھپ شپ لگسی ہے، ہوا شوا لگسی ہے، پھر جیتا اے پانی سکسی ہے۔ جیسا کہ میں تساں کی بائی رہیا ساں کہ پرلی سائیڈ قبراں نی بالکل حالت خراب ہے۔ اتھا میں آیا، ماڑی نظر پئی ہے تک نیچے، اے تساں چیک کرو ہے، اتھا قبر اے ترسنی جانی ہے۔ پانی چڑھیا، اس نی دیکھ بھال نہ ہوئی ہے، اے قبراں زمین بوس ہوئی جاسن ہے۔ اس طرح تاں کافی زیادہ ہے۔ اساں قبراں چیک کری رہے ہاں، جنہیں سوراخ ہوئے زمین بوس، او قبراں ہونیاں جانیاں۔ ہن اے قبر وی لفی گیا۔ اگر میں ہن اتھا گیا نا، اے ظاہر ہے جگہ اے بہی جاسی ہے، تے کوشش میں کری رہیا کہ اس نے سائیڈ پر گزری تے جاں۔ اے تک تکو ہے، سوراخ اتھا ہوئی گیا، تے باقی اے سائیڈ تساں چیک کرو ہے، بالکل اے جگہ ترسنی جانی ہے۔ اے کافی دیہاڑے اتھا اے پانی کھلنا ہے، زمین اپنا اثر گھننی ہے، تے پھر او جگہ بہنی جانی ہے۔ بالکل اس دربارہ نال اے قبرستان تساں چیک کری رہے سو ہے۔ اس قبرستان وچ تاں بالکل ہی قبراں نے نشانات مٹنے جانے۔ اے پار تساں قبراں چیک کری رہے سو ہے، جس نے وچ ساریاں قبراں ڈیمیج ہیاں، انہاں نے نشانات مٹنے جانے اور اے قبراں زمین بوس ہونیاں جانیاں ہیاں۔ باقی اگر تساں کی کنکاں نی صورت حال چیک کرایا، اس باڑی چ وی کوئی کنک رہی گیا، اتھا انہاں کافی زیادہ سیکیورٹی گارڈ وی لائے۔ باڑی توڑو توڑ تساں کی سیکیورٹی گارڈ نظر آئی رہے ہوسن۔ بوٹے انہاں پتہ نہیں کتھوں آندے، میں دوروں گیا آئی رہیا ساں، پتہ ہی چلی رہیا سی کہ کوئی باغ اتھا لائی گیا۔ اصل وچ انہاں کی اکھ کوئی پنتا ہے، اس نے اپر انہاں شاپر لائے تاکہ پرندے اس نے چ اچھن نہ اور اے دانے جڑے اتھا رہی گئے نا، او اے کھائی نہ جانا۔ اس جگہ سوں نکلی تے تساں اگر اگے اچھو ہے تے اتھا پتہ چلنا کہ انہاں باغ لایا۔ اس پورے میرے ایریا وچ تساں کی بوٹے ہی بوٹے نظر آئی رہے ہوسن۔ اسے وجہ سوں میں تساں کی آخی رہیا ساں کہ اگے میں آیا ساں اپروں، تاں پتہ چلنا سی کہ اتھا کسے باغ لایا۔ او باغ ای ایسی ہے، سیکیورٹی گارڈاں والا۔ جس ایریا وچ میں پہنچی آیا نا، اتھا ہونا سی تھنپال گراں، جڑا اتھوں اجڑی تے نیو ٹاؤن سیاخ چلا گیا اور نیو ٹاؤن ڈڈیال چلا گیا۔ گراں وی بہت ہی بڑا ہونا سی ہے۔ یہ صاف جگہ جتنی تساں نظر آئی رہی نا، اس ایریا چ گراں ہونا سی ہے۔ اٹاں تساں کی اتھا نظر آئی رہیاں سن، ظاہر ہے یہ انہاں نے مکاناں نیاں، انہاں نیاں چھتاں نیاں اور انہاں نیاں دیواراں نیاں اٹاں ہیاں۔ تساں کی اتھا نشانات وی نظر آئی رہے سن بنیاداں نے، جڑیاں اتھوں انہاں نے بنیاداں کڈیاں ہیاں۔ پتہ چلی ہے کہ واقعی اتھا کمرے بنتے سن۔ تے باقی اے جڑیاں تساں ڈونگیاں جگہ نظر آئی رہیاں، اتھا ہونے سن گٹر۔ ظاہر ہے او تاں انہاں اتھے ہی رہن دتیاں، او تاں انہاں پٹیاں کونیاں، انہاں وچ ہن پانی کھلتا ہویا۔ جگہ جگہ تساں کی ڈونگیاں جگہ جڑیاں نظر آئی رہیاں نا، اے اوہے ہی آ۔ تے باقی اساں اتھا ایک چیک کری رہے آں دربار، او تے پار اساں کی نظر آئی رہی ہوسی آ، اس واسطے ظاہر اساں کی راستہ کوئی لوڑنا پیسی آ، تے فیر اساں ادھر جائی سکنے آں۔ تے اس نے راستے چ ادھر تے پانی پیا ہویا۔ تے باقی او پار اساں کی قبرستان نظر آئی رہیا، او قبرستان باہر نکلی آیا نے۔ ہور اساں کافی اتھا چیزاں چیک کری رہے آں۔ لوکاں نیاں چھتاں آلیاں ٹینکیاں وی چیک کری رہے آں اور زمین دوز وی ٹینکیاں اتھا اساں چیک کری رہے آں۔ جیہڑیاں اتھا میرے چ پیاں ہویاں، ظاہر ہے انہاں نے اندر کنکریٹ بھری ہوئی ہونی ہے، اے ٹینکیاں ٹٹنیاں نہیں آ، نہ ہی انہاں نے اندروں کچھ نکلنا آ۔ اج ٹریکٹراں آلے پاپے پار ریپر لگے ہوئے اور سملوٹھا لگے ہوئے۔ نیکسٹ ٹائم اساں کوشش کرساں کہ علاقہ تھوڑا جہا چینج کراں، یا تے ریپر جاں یا سملوٹھا جاں۔ اور تساں کی ادھر نی صورت حال چیک کراں۔ کیاں کہ تھنپال نی اکثر اساں تساں کی صورت حال چیک کرانے ہی رہنے آں۔ پر اے ہے کہ جس اساں ڈفرنٹ علاقے جاساں، ادھر نی تساں کی صورت حال پتہ لگنی ہے کہ ادھر نی صورت حال کیسی ہے۔ اس ایریے چ اساں آئے آں، دربار نی اساں صورت حال چیک کیتی ہے، او وی کافی زیادہ خراب ہے۔ تے باقی قبراں نی تے بالکل حالت ہی کون رہی ہے۔ کافی زیادہ قبراں چ اساں چیک کیتے، سوراخ ہوئی گئے۔ اگر اتھا انہاں نے پیارے نہ آئے، انہاں اس نی دیکھ بھال نہ کیتی ہے، مرمتی نہ کیتی ہے، اگلے سال یا 2 سالاں بعد انہاں قبراں نے نشانات ختم ہوئی جاسن ہے۔ میں تساں کی آکھساں کہ تساں اپنیاں پیاریاں نی قبراں پر اچھو ہے، ایک تے اتھا دعا کری جاؤ اور انہاں نی مرمتی وی کرائی جاؤ، جنہاں قبراں کی ضرورت ہے۔ اگر تساں نہ آئے ہو تو انہاں نے نشانات مٹی جاسن ہے۔ اس بارش وی کسے کنک راہی ہے، پر اتھا ایہہ پتہ چلنا ہے کہ کوئی اٹاں راہی گیا۔ اس پورے میرے اچ تساں کی ہر طرف اٹاں ہی اٹاں نظر آئی رہیاں ہوسن، کیونکہ اے تھنپال گراں ہونا سی جیہڑا اتھوں اجڑی تے گیا ہے منگلا ڈیم نی وجہ سوں۔ منگلا ڈیم لتھا ہے، پر دلدلاں وی جگہ جگہ بنی گئیاں۔ اے دلدلاں تساں کی نظر آئی رہیاں ہوسن۔ باہر گیا ساں، اتھا دلدلاں سن۔ اس ایریے تے اگے دلدلاں ہی دلدلاں ہیاں، جگہ جگہ۔ آخنے او دربار جس نی اساں تساں کی بائی رہے ساں کہ او پار دربار اساں کی نظر اچھنی ہے، او وی باہر نکلی آئی ہے۔ اس نے پر پڑی تک کون لگی ہوئی ہے، اگر لگی ہوئی سی تاں او ترٹی گئی ہے۔ آئی تھنک اس نی کسے صفائی وی کیتی ہے، کیونکہ اے اساں کی اندروں صاف ستھری نظر آئی رہی ہے۔ او تاں اساں کی صحیح صاف نظر آئی رہی ہے، کیونکہ اس نے اندر جھاڑو وی پیا اور صفائی وی ٹھیک ہوئی ہے۔ تاں اس تو اساں کی پار بہت ہی پرانا اور قدیم قبرستان نظر اچھنا ہے۔ اس نے وچ تاں 1947 اور 1950 نیاں قبراں ہیاں۔ اتنا اے پرانا قبرستان ہے۔ اس تو اگے چلے جاؤ ہے، او قبرستان تاں باہر نکلتا ہے، پر اجا اس نے اندر جان نہیں ہونا، کیونکہ اس نے راستے چ پانی ہے، او جگہ اچی ہے، اس وجہ سے او باہر نکلی ہے، پر اس نے سائیڈ آلی جی جگہ ہے نا، او ڈونگھی ہے، او اجا پانیاں نے اندر ہے۔ تے باقی اج اساں ویڈیو تکی ہے، اے اساں تساں کی علاقہ چیک کرایا تھنپال نا، اور اتھے نی صورت حال تساں چیک کرائی ہے منگلا ڈیم نا پانی لہنے سوں بعد۔ قبراں نی تاں بالکل حالت اتھا کون رہی ہے، زمین وی اجے تھوڑی بہتی باہر نکلتی ہے، اتھا اس طرح نی کاشت نہیں ہوئی سکنی ہے جس طرح پچھلے سال ہوئی سی ہے۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گئی ہے تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت کی نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔